अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। मुहतरम नाज़रीन व सामिईन, इस वीडियो में आप देखने जा रहे हैं 12 दिसंबर सुबह 10 बजे बरोज़ सोमवार को जामियतुस सुफ़्फ़ा दरभंगा में मुसाबक़े कुरानुल करीम का पहला प्रोग्राम मुनक़िद किया गया, जिसमें मेहमान ख़ुसूसी के तौर पर रौनक स्टेज थे जनाब कारी मुजाहिदुल इस्लाम साहब, जो हाल में ही ओमान से तशरीफ़ लाए थे। उन्हीं के मशवरे पर सिर्फ एक दिन में प्रोग्राम को ऑर्गेनाइज किया गया। वक्त कम रहने की बिना पर अतराफ़ के अहबाब ज़्यादा से ज़्यादा तादाद में तशरीफ़ नहीं ला पाए, लेकिन जो अहबाब आए थे मैं उनका बड़ा शुक्रगुजार रहा। मुसाबक़ा को मुकम्मल होने में 2 घंटे लगे। इसी का मुख्तसर वीडियो आपके खिदमत में पेश किए देता हूँ। नाज़रीन, मुसाबक़ा में हकम के तौर पर जनाब मौलाना कारी इफ्तिखार नदवी और कारी इरफानी साहब रहे। अल्हम्दुलिल्लाह उन्होंने बड़े तंदुही के साथ अपनी जिम्मेदारी को निभाया। जामियतुस सुफ़्फ़ा में पढ़ने वाले हिफ्ज़ुल कुरान के 15 तलबा व तालिबात ने हिस्सा लेकर प्रोग्राम को कामयाब बनाया। एक बात वाज़ेह कर दूँ, यहाँ पर जो बच्चे मौजूद हैं ये सब फुल टाइम में जामियतुस सुफ़्फ़ा में तालीम हासिल कर रहे हैं। पार्ट टाइम क्लास ज़ोहर के बाद जो स्कूल के أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا. ما شاء الله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هل ينظرون إلا أن تأتيهم الملائكة أو يأتي ربك أو يأتي بعض آيات ربك. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا. بسم الله الرحمن الرحيم. والنازعات غرقا والناشطات نشطا والسابحات سبحا فالسابقات سبقا فالمدبرات أمرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا سواء عليهم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين كفروا سواء عليهم أنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون. ختم الله على قلوبهم وعلى سمعهم وعلى أبصارهم غشاوة ولهم عذاب عظيم. بسم الله الرحمن الرحيم. سورة الأعلى. بسم الله الرحمن الرحيم. سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى. سورة التين. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين
لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين. الرحمن الرحيم. سورة الزلزال. سورة الزلزال مدنية. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ تحدث أخبارها بأن ربك أوحى لها يومئذ يصدر الناس أشتاتا. الرحيم. سورة التكاثر. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم. الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. الذي خلق 7 سماوات طباقا ما ترى في خلق الرحمن من تفاوت. بسم الله الرحمن الرحيم. قلنا اهبطوا منها جميعا. بسم الله الرحمن الرحيم. قلنا اهبطوا منها جميعا فإما يأتينكم مني هدى فمن تبع هداي فلا خوف عليهم ولا هم يحزنون. والذين كفروا وكذبوا بآياتنا أولئك أصحاب النار هم فيها خالدون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة الانفطار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا السماء انفطرت وإذا الكواكب انتثرت وإذا البحار فجرت وإذا القبور بعصرت علمت نفس ما قدمت وأخرت. يا أيها الإنسان ما غرك بربك الكريم الذي خلقك فسواك فعدلك في أي صورة ما شاء ركبك. بسم الله الرحمن الرحيم. سورة الحاقة. بسم الله الرحمن الرحيم. الحاقة ما الحاقة وما أدراك ما الحاقة كذبت ثمود وعاد بالقارعة. अल्हम्दुलिल्लाह, बच्चों की हौसला अफजाई के लिए इनामात भी तकसीम किए गए, जिसमें खुसूसी इनाम भी दिए गए और उमूमी इनाम भी बच्चों को दिए गए। खुसूसी इनाम में जो बच्चे पोजीशन हासिल किए थे उन बच्चों को इनामात से नवाजा गया, जिसमें सोम पोजीशन लड़कियों में तालिबात में सोम पोजीशन हासिल करने वाली मुनतरीन परवीन महदौली दरभंगा रही,
جبکہ دوم پوزیشن حاصل کی سائمہ پروین بنت محمد شاکر صاحب رسول پور دربھنگا، اور اول پوزیشن حاصل کرنے والی تھی شفا انجم بنت محمد احمد حسین صاحب رسول پور دربھنگا۔ لڑکوں میں سوم پوزیشن حاصل کرنے والا ریحان حسن بن ڈاکٹر ضیاء اللہ صاحب رسول پور، اور دوم پوزیشن حاصل کرنے والا طالب علم ابو ذر تنویر بن قاری تنویر عالم نیر ناظم جامعۃ الصفا، اور اول پوزیشن حاصل کرنے والا طالب علم عفان نشاط بن محمد نشاط حسین مظفر پور رہے۔ نیکسٹ ٹائم جو تیاری کیجیے گا ابھی سے شروع کر دیجیے۔ عقل مند آدمی، ذی شعور آدمی، ہوشیار آدمی وہ ہے، دانشمند وہ ہے نہیں جو چالاک ہو۔ آج کل ہمارے ہاں چالاک جھوٹے کو کہا جاتا ہے، سمجھ گئے، دھوکے بازوں کو کہا جاتا ہے، لیکن نہیں، چالاک وہ ہے جو اپنے رب کو راضی کر کے دنیا میں ساری چیزیں حاصل کرتا ہوا چلا جائے، وہ بہت چالاک آدمی ہے۔ تو اللہ کو خوش کیجیے گا، قرآن کی تلاوت کیجیے گا، ابھی سے تیاری کیجیے گا، اللہ تبارک تعالیٰ آپ کی مدد فرمائے گا، بہترین حافظ بنیے اور ایک معیاری عالم بنیے، دنیا کو دین کی طرف بلائیے۔ وہی لوگ کامیاب ہے، کامران ہے، جس نے اللہ کے دین کو پھیلایا، اس کی اشاعت کی ہے نہیں، اور وہی لوگ بہتر ہے جو قرآن پڑھتے ہیں اور پڑھاتے ہیں۔ انہی کلمات کے ساتھ میں اپنی بات ختم کرتا ہوں، اس دعا کے ساتھ کہ اللہ تبارک تعالیٰ آپ سبوں کو زیادہ سے زیادہ بہتر سے بہتر قرآن پڑھنے کی توفیق نصیب فرمائے۔ نصیب ہو تجھے اتنا عروج دنیا میں، نصیب ہو تجھے اتنا عروج دنیا میں، تمہارے نام کے آگے کسی کا نام نہ ہو۔ وصلی اللہ علی نبینا محمد وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ تقسیم انعامات کے بعد قاری عرفان صاحب عرفانی کی مختصر سی گفتگو ہوئی اور دعا پر مجلس کا اختتام ہوا۔ دعا کے بعد دسترخوان سے بھی لطف اٹھایا گیا، جس میں خورد و نوش کا خوبصورت نظم کیا گیا تھا۔ اللہ تبارک و تعالی ہم سبوں کو بھی ایسی مجلسوں میں بارہا بیٹھنے کی توفیق عطا فرمائے، آمین یا رب العالمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔